بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلی علی رسولہ الکریم اما بعد الحمدللہ اینونن نہر زبیدنا زیارت کن بسنن ہراکے وادی نعمان اور وادی حنینان شروع مریک میدان عرفات مزدلفہ وادی محصر مناغان برسا بیت اللہ شریفنا خڑکسکان کائک اصل نہر زبیدنا تاریخیہ حقیقت دادے کے خلیفہ ہارون رشید نا ارائی بی بی زبیدہ اسی ننستغٹی خنا کے تمامی دنیا نا بندگا کنتون خرابی کننگٹیو چونکہ بی بی زبیدہ بھاز پاک دامنو دیندارو صالحو نیاڑیس اسک تو ہننا تغنا وجغان بھاز پریشان مس تو ہمو وقتٹی ابن سیرین اسی بھلو عالم اسک کے تغنا تعبیر بنفیک تو بی بی زبیدہ تینا چھوکری رائی کرے پارے تکے دا تغنا تعبیر ہننا بزرگان ہر رفق اور او دے پا ای خنانر دا تغے کنا پنے حل پیس بی بی زبیدہ پارے تکے کنا پنے حل پیس ہرا وقتا کہ ابن سیرین ہننا چھوکرینا ہیتا تی بنگ تو پارے تکے نی تینا تعارف کر نی دے رسے اس ہننا چھوکری پارے کہ ای خلیفہ ہارون رشید نا ضعیف بی بی زبیدہ نا چھوکری اٹھ تو ابن سیرین پارے دا تغ نا افک ہرا گودی دا تغ خنانے او دے پا برے ہرا وقتا چھوکری بس بی بی زبیدہ پارے تو بی بی زبیدہ تینٹ ابن سیرین بس تینا تغے اورتون بیان کرے ابن سیرین پارے تا گودی مبارک مرینے دا بھاز جوانو تغ سے اللہ تعالیٰ نیان ہندنو اسی جوانو کارے مس حلیک کے تمامی دنیا نا بندگاک اوڑان فائدہ حرفر ہے تو بی بی زبیدہ اسوار حجہ بس تو مکہ مکرمہ ٹی دیرنا بھاز کمی محسوس کرے تو واپس یا کہ عراق کا ہنا تو تینا ارے خلیفہ ہارون رشید پارے کے مکہ مکرمہ ٹی حجاج دیرنا باروٹ بھاز تکلیفے ان طریقہ سے اٹ مرے اوفتے کن دیرنا بندو بس مرے تو خلیفہ ہارون رشید فوراً حکم جاری کرے وادی نعمان اور وادی حنین نا مشتا تہٹ جو اس خلٹ تفسا حرم شریف اسکان سر کرے 1200 سال اسکان ہننا جوان ہراکے نہر زبیدہ پارت اہل مکہ والاک و حجاج کراماک ہننا جوان دیر کنگر ایلو عراق کان حلیستا مکہ مکرمہ اسکان پیدل والا حجاج کن 35 کلومیٹر نا فاصلہ گا دھون خطسا کرے تاکہ پیدل والا حاجی ہننا دھونتا دیران کنسا کر ایلو بی بی زبیدہ نا شاہی محل ٹی ہراکے بی بی زبیدہ نا شاہی محل اسک بی بی زبیدہ نا شاہی محل ٹی 200 نیاڑی کارم کرو کو اسر دا کھل نیاڑی قرآن کریم نا حافظہ اسر ہر وقت بی بی صاحبنا شاہی محلان قرآن مجید نا تلاوت نا آواز بسک اسی بندغز وفاتام پھد بی بی زبیدہ خنا اسی بندغز وفاتام پھد بی بی زبیدہ تغٹی خنا تو ہر رفیت کہ اللہ تعالیٰ نیتون امر حساب کتاب کرے تو بی بی زبیدہ پارے کے ہننا نہر زبیدہ کے جوڑ کریٹ تو ہننا نا اولی کو خطنگ تون اللہ تعالیٰ کنے معاف کرے اینو دا سفرٹی کنتون کنا محسن کنا دعا گو کنا ہمیشہ سفر نا سنگت حضرت مولانا مراد بخش صاحب محمد حسنی حاجی محمد زادہ صاحب سواتی ایلو حاجی عثمان علی صاحب